هذا فلفل واجد حار، اذا انت اكلته 2 minute ما تشرب ماي اعطيك 200. ما في مشكلة، أنا ما في خوف، أنا بنغالي، أنا ما في خوف، على الطلاق أنا ما في خوف. على الطلاق ما تخاف. لا ما في خوف. انت فلفل ما يحرقك فلفل. في 200 دينار من وين بده يحرق؟ اكيد. شنو هذا؟ هذا ساقي، هذا حيا الله يا اخي، ايش فيك؟ جيب زيادة قوي. انا ما في خوف. انت بنغالي؟ ايوه انا بنغالي. نعم. نعم. ايه. علي الطلاق ما في خوف؟ على الطلاق ما في خوف انا. كم مو متجوز؟ لا متزوج. متزوج انت؟ لا جوز، خلي بالك. لا ما لا انا ما يبيها. يبعث شوية. ايوه شوية شوية بس. يلا. شوية يلا. خلي ام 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 ام. ام. ايوه اكل. يلا سكر. اكل يلا. ايوه شوف انت، احنا شو نبي منك مهمة؟ نبي مهمة منك انك 2 minute 2، ايوه احسبها دقيقتين. اكل اكل. ايوه انت نحول هذا. انت 2 minute ما تشرب ماي. تحول. ايوه ايوه 200. ما يبي؟